نظم عرض آ خاص چانڊيو جو ته اوهان جي اکين جا اشارا چون ٿا. اوهان جي اکين جا اشارا چون ٿا اوهين ته سڀ خوشي جا خريدار آهيو اوهان جي بدن جون ادائون چون ٿيون. اوهان جي بدن جون ادائون چون ٿيون اوهين ته رقص جانان لاء تيار آهيو. ڪنوارن چپن جون ڪهاڻيون ٻڌڻ لاء. ڪنوارن چپن جون ڪهاڻيون ٻڌڻ لاء گلابي ڳلن کي چوري چمڻ لاء حسين بدن کي هٿن سان ڇهڻ لاء اوهين حد کان به زياده هوشيار آهيو اوهين ته سڀ خوشي جا خريدار آهيو مگر هن ڪوي جي ڪٿا ئي الڳ آ. مگر هن ڪوي جي ڪٿا ئي الڳ آ اوهان کي ادا التجا ئي الڳ آ. ستم سنڌ جي هي صدا ئي الڳ آ. هلو اڄ صدين جي سفر تي هلون ٿا ۽ دودي جي دلدل قبر تي هلون ٿا. ورهين جي وصل مان صدائون اچن ٿيون اوهان کي ٻڌون سي سڄي رات رڻڪڇ جون راتيون روئن ٿيون. زماني جي ٻاگهل جون ٻانهون مروڙيون زماني جي سوڍن تي سينن تي سنگينون ٻوڙيون زماني جي جوڌن تي هينئن تي هلايون هٿوڙيون اهو درد گڏجي ولوڙيون اهو سور گڏجي ولوڙيون اوهان کي پتو ئي ناهي اوهان کي خبر ئي ناهي اوهين ته سڀ خوشي جا خريدار آهيو. اوهان کي پتو ئي ناهي، اوهان کي خبر ئي ناهي ته روپا جون راڻيون ڪيڏانهن رلي ويون ۽ سنڌين جون سرڪش نياڻيون ڪيڏانهن رلي ويون. سياڻيون رلي ويون، نماڻيون رلي ويون، مٽي سان ملي ويون، هوا سان گهلي ويون، الائي ته ڪيڏي هلي ويون. اوهان کي پتو ئي ناهي، اوهان کي خبر ئي ناهي. ڪارونجهر جي ڪارين غفائن ۾ گمشم، اڃا روح روپلي جو روپوش آهي، اوهان ۾ ڪٿي هوش آهي، اوهان ۾ ڪٿي جوش آهي. زمانو آ بي رحم، بگهڙن جا ئي ٽولا، سنڌي هجڻ ڪوئي خرگوش آهي، اوهان کي پتو ئي ناهي، اوهان کي خبر ئي ناهي. اوهين ته سڀ خوشي جا خريدار آهيو. سنگهارين جي سر جي تي چيرون چني وي، سڄي سنڌ منهنجي سورهيه سرڪي رني وي. انهي تير تقدير توري ڇڏي وي، هئي جان هڪڙي سا گهوري ڇڏي وي. انهي جي قتل جي ڪهاڻي گم آ، ڪالهه پنڊي جي رستن تي رولن ڪٺي آ. اها سنڌ راڻي ڪٿي آ، انهي جي قتل جي ڪهاڻي ڪٿي آ. اوهان کي پتو ئي ناهي، اوهان کي خبر ئي ناهي، اوهين ته سڀ خوشي جا خريدار آهيو. اوهان کي پتو ئي ناهي، اوهان کي خبر ئي ناهي. اڃا منهنجي دولهي جو پٽڪو به پٽ تي پيو آ. اڃا منهنجي دولهي جو پٽڪو به پٽ تي پيو آ. زماني جا لشڪر لتاڙيو لڳن ٿا، سڄي سنڌ کي ير ساڙيو لڳن ٿا، اسان کي اجاڙيو لڳن ٿا. اوهان کي پتو ئي ناهي، اوهان کي خبر ئي ناهي. اڃا اڃا مان.